سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبتعكم كبرات تخطاتلتنا نلومي 17 مقابل كلتا 2016 زدلنا لكم زيناتات سعيبه قربي وفلماقن أرستاتو استقرأت استوسد بوتا يلن من محدار والقايت ساقدي زي حقاوس لزخونة أبقرب أوان كفرسيو خبر لي دكتور أبراهام بلاي قليتو أب سودان حد العلوي وتهدلوا مكونين أب تحت قيد خمزاته وتقليتو إسرائيل العلوي مراحت ستا إيران كم زقتلتو قليتا ودب سلساي ويانا أب لعلي أبالون مشويت وداسين زقرب خسي كونينو أب نيروبي هنسا بقيقا بمفراسو 4 سبات مويتوم أب سودان دكانستيو غازتنياتاتن دريت فتحان كفتحات أوعيت قريبو المنستري مسنون قولاتاتن إثيوبيا دكتور أبراهام بلاي أبزح الجوان أول قايت ساقدي زلو بمحدار زي حقاو بمخانو كفرسيلو أتي منستري نزيز قالت مستوم كاب سودان تمديسوم بمسارة بروغرام DDR عدقوم كفتحو استسامعون نايحوي سلطنا زوصلون أبالا سلاوش 7 نبر تباهيلوم تستقلتو تساتفتي أبزي سومن أبزي كايدو زتايو محبرسب والقايت ساقدي مننتون من محدارو نايموسال مسال كمزلو زقالت دكتور أبراهام سلطان بحيل المحز قبر زخونا يخون فتنا قبول كم زي كونا قريسو تما حبرسب من السوقن زدليو نقر انتهاليو وعلي وسن ما حبرسب معراب تقرأي محراية له مبتويو تنقل زخد مريت له هاي تقرأي له مبتويو اتما حبرسب انا محراية انتيلو مسوليو تقرأي انتيلو ون مسوليو هاجر كن بتاتنا زبلو حسب قن فتسي متقبلنا تيبلون ون إلو وسيخو لما محبرسب تخبابين بوليتيكاوي أكايد حوحات كم زيد اللي اتودب تمليسون تخباب خم محضرو خم زي فكدن أملكيتو حوحات تخبابي خم محضر انت اللي دما أب مرجات ورادي رخ عود كم زلو قريتو أب زقربا أوانا لتخبابي بحيل المقوتصار بحوحات العتقات حيلتات تقراين استقبل فتنتات كم زنبرة زخاخر دكتور أبراهام أب تحت زخونة يخون كونتات زخونة أكال نتخبابي بحيل يخون بزي حقه ومن قد خم محضرو أيكالن يلو أسعيبو خاز خونا سبب جزار وسوق وريتوز وسلو مريت يلن زبلة منستر اتخبابي بمسرس اسم معسلان بريتوريا زكاة تعتبها يستقمت أمبر بحدا وقن توسيلو زبكع قداي كم زي كونا قريتو ات منستر ات أبزح جوان أبو القايت زلو من محدار زي حقا وسل زخونا كفرس كم زلو ون أملكيتو اتي أبو تتايسو زلو من محدار فريسو متسا من محدار بمرجع هزبي حقا ون قوامامون مسرح تغطيلو قوم كم زلو أسميرو إذا مسرح زي تمازابل حبرتسب قدم خرمت مأتاو لمربتو مستملسة بمسرس من مع بريتوريا ناس أمرجع مستخايدة حزب بعلو مراحتي من محدارن كبابن وردان كم زمرت مستقبرن كم زفتسم دما أبريهو ليتنال جنرال عبد الفتاح البرهان إناقي عبد الله استبهله العلوي وتهدلوا المكونين السودان كم زأسرت مالي 10 شدوش مقابيت كلتا 20 شدوش زرقوا حط صابة مع كن زينا السودان تريبون حبيرو اتز تأثر مكونن إناقي عبد الله ويدما أمير مجاهدين بزبل سمز فلت كوينو مغنيات ما أسرتو قد مغنت تسمون ذهبوا مدير مخانو اتز صابة يملكته أبال محبر أحوال أسلام سودان زخونة إناقي كرم خلت تسمون إسرائيل أمريكان أقار سراوتنا بإيران تسديدا بوغن إيران خوينا خنو واقع إنا زبالو خوينو أزيد ما أبا محبراوي مراخي بتات بسفيح تزرقحو يركب اتمدر كساب حجاب سودان زكاة عزلو خوينو أمريكان محبر أحوال أسلام سودان كم قبر شبراوي تكال غيرا بوقعي مؤواجا إفلت جنرال البرهان نتمكن زأسرو أب منقول أب منقوتي كم قبر شبراوي ودب استوى مدبات كان نزلو أفالاين مرأي مخانو تسابات يحبر زباوي وطري إنه وسخ أبزخللو زلو أوان العلواي مراحي تا إيران علي لريجاني تمالي مشيت 10 شدوش مقابيت كم استقتل من استرم كل خال إسرائيل كاتز مقلاطو تسابتاب معكن زينا CNN يحبر انت خونا إيران نزيد تسابتاب زرقاقت وقعوي مقلتي أيهابة تنزلا إذا خمزيلون كله أب بغداد أبتقى إمباس أمريكا بغداد فنجرات تسمع له تسابتابات كم زحبرو سرعتات مكل خال أير نتي أبتقى تقصريز تكوس نبرتون شفتخم زعقتو يحبرو اتي إمباسي بسوني ون بتمساسالي في السماء إلى ما تغيرون يريو
እስራኤል ብተወሳኺ ኣብ ቴህራን ምስ መንግስቲ ዝተኣሳሰሩ ቦታታትን ኣብ ቤይሩት ኣብ ዝርከቡ መደበራት ህዝቦላህ ሰፊሕ ማዕበላዊ መጥቃዕትታት ከም ዘካየደት ገሊጻ ኣብ አቡዳቢ ብዘጋጠመ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብቲ ቦታ ዝነበረ መደበር ጋዝ ክዕጾ ከም ዘገደደን ኣብ ጥቓ ወደብ ነዳዲ ኢማራት ዓረብ ድማ ሓንቲ ታንከር ከም ዝተሃርመትን እውን ይግለጽ። ብዘይካዚ ኣብ ከባቢ መጻብቦ ሆርሙዝ ወጥሪ ይውስኽ ከም ዘሎ ይግለጽ። መሓዙት ሃገራት ኔቶ ዋላ እኳ ካብ ዶናልድ ትራምፕ ነቐፌታ እንተቐረበሉ ኣብቲ ከባቢ ስርሒታት ሓይሊ ባሕሪ ከይሰፍሑ ወሲነን ኣለዋ። ሓደ ኢራናዊ በዓል ስልጣን ኣብ ዝሃቦ ርእይቶ እቲ ወሳኒ መስመር ማይ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ክኸውን ከም ዘይክእል ክብል ኣጠንቂቑሎ። ፖለቲካዊ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ሎሚ 17 መጋቢት 2026 ብመንገዲ ፌስቡክ ኣብ ዘውፅኦ መግለፂ ነቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ብሸዊት ውዳሴ ዝፍለጥ ሸዊት ገብረ እግዚአብሔር ዝተባህለ ኣባሉ ዘይሕጋዊ ኣፅዋር መሓዝን ምዝውዋርን ከምኡውን ነታጉ ምፍንጃርን ብዝብል ዝቐረበሉ ክሲ ኮኒኑ ሸዊት ትማሊ ድሕሪ ሰዓት ኣብ ቤት ፍርዲ ቀዳማይ ወያነ ምስ ቀረበ 69 ከላሽን 20 ኤፍ1 ፈንጅን 20 ታካይ ፈንጅን ኣብ ሓንቲ ባጃጅ ጽዒኑ ክንቀሳቐስ ንሓይልታት ጸጥታ ብመሰረት ዝበፅሐ ሓበሬታ ክትትል ምስ ተገበረሉ ካብ ዝሓዞም ፈንጅታት ሓደ ኤፍ1 ፈንጂ ናብ ሓይልታት ጸጥታ ብምድርባይ ኣብ ልዕሊ ኣካላት ጸጥታ ጉድኣት ኣብፂሑ ዝብል ዝርዝር ክሲ ከም ዝቐረበሉ እቲ ውድብ ገሊጹ። እቲ ክሲ ንኽጻረ ክሳብ መጻኢ ሐሙስ 19 መጋቢት 2026 ቆፅሮ ተዋሂቡ ከም ዘሎ እውን ኣካፊሉ። እቲ ውድብ እቲ ኣብ ልዕሊ ኣባሉ ዝቐረበ ክሲ ማዕልቦ ረኺቡ ሸዊት ክሳብ ዝፍታሕን ምክትታሉ ከም ዘየቋርፅ ገሊጹ። ብተወሳኺ ንኩሎም እቶም ነቲ ኣብ ልዕሊ ሸዊት ዝተፈጸመ ግፍዓዊ ማእሰርትን ዝቐረበሉ ክስን ብምቅዋም ንኽፍታሕ ፃዕሪ ዝገብሩ ዘለዉ ወገናት ኣመስጊኑ ኩሎም ወገናት ፃዕሮም ኣሓይሎም ክቕፅሉ እውን ተማሕፂኑ። በቲ ኣብ ልዕሊ ሸዊት ውዳሰ ብፖሊስ ቀዳማይ ወያነ ዝቐረበ ክሲ ብዙሓት ተጋሩ ብምግራም ዝተፈላለዩ ግብረ መልስታት እናሃቡ ምስ ሻዕብያ እናመሳሰሉ ይገልጹ ከም ዘለዉ ኣብ ማሕበራዊ መራኸቦታት ዝወሃቡ ዘለዉ ርእቶታት የመልክቱ። ኣብ ርእሰ ከተማ ኬንያ ናይሮቢ ኣብ ዝተበገሰ ምፍራስ ህንፃ እቲ ህንፃ ብጌጋ ብምፍራሱ ስዒቡ ብውሑድ 4 ሰባት ክሞቱ ከለዉ ካልኦት 4 ሰባት ድማ ከም ዝቆሰሉ ሰበስልጣን እቲ ሃገር ገሊጾም። ኣብቲ ብ16 መጋቢት ዘጋጠመ ሓደጋ ሰራሕተኛታት ህይወት ኣድሕን ሰራዊትን ካልኦት ትካላትን ኣብ ምድሓን ሰባት ከም ዝተዋፈሩ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት እቲ ሃገር ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ። ኣብ እዋን ምፍራስ እቲ ህንፃ ንሞትን መጉዳእትን ዘስዓበ ሓደጋ እንታይ ምዃኑ ዛጊድ ብወግዒ ኣይተገለጸን። እቲ ህንፃ ሓደ ካብቶም ሓያሎ ኣብ ትሕቲ እቲ ዝካየድ ዘሎ ፕሮጀክት ምሕዳስ ሩባ ናይሮቢ ንኽእለ ዝተመደበ ከም ዝነበረ እቲ መግለፂ ይሕብር። ብውሑዱ 2 ሰባት ክድሕኑ ከም ዝኽኣሉ እኳ እንተተገለጸ ኣብ ማሕበረሰብ ሰማያዊ እስቴት ሻውሪ ሞዮ ኣብቲ ቦታ ዝነበረ ጋዜጠኛ ኣሶሽየትድ ፕረስ ግን ካብቲ ዝፈረሰ ህንፃ ብዝተሳሕቡ ብውሑዱ 3 ሬሳታት ከም ዝቆፀረ ሓቢሩ። ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ኬንያ ብወገኑ ቁፅሪ ዝሞቱ 4 ከም ዝኾነ ኣፍሊጡ። ኣብ ናይሮቢ ምፍራስ ህንፃታት ልሙድ ኮይኑ መብዛሕትኡ ግዜ ንመምርሒታት ወይ ንሕግታት ህንፃ ብምትሓስ ዝፍፀም ምዃኖም ጸብጻባት ቲአርቲ ኣፍሪቃ ይሕብር። ኣብ 2015 ኣብ ኬንያ 8 ህንፃታት ፈሪሶም 15 ሰባት ድሕሪ ምማቶም ፕሬዚደንት እቲ ሃገር ኣብ መላእ ሃገር ዝርከቡ ህንፃታት ብኮድ ዝሰማምዑ እንተኮይኖም ምፍላጡ ቁፅፅር ክግበር ኣዚዙ እዩ። ብሄራዊ በዓል መዚ ህንፀት ኣብ ናይሮቢ ዝርከቡ ህንፃታት 58 ሚታዊት ንመነባብሮ ዘይበቕዑ ምዃኖም ገሊጹ። ዓለም ለኻውያን ተቆጻጸርቲ መራኸቢ ብዙሃንን ጉጅለ ሕጋዊ ሓገዝ ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፈ ኣብ ደቡብ ዳርፉርን ዝተኣሰረን ሓያሎ ደቂ ኣንስትዮ ጋዜጠኛታትን ድለይቲ ፍትሕን ብቕልጡፍ ክፈትሕ ብ16 መጋቢት ጸዊዑ። ኮሚቴ ምክልኻል ጋዜጠኛታት ሲፒጄ ከም ዝገለጾ ኣባላት ሓይልታት ቅልጡፍ ደገፈ ንሪፖርተራት ሬድዮ ግዝኣት ኒያላ መዋሄብ ኢብራሂምን ዛህራ መሐመድ አልሐሰንን ምስ ኣቕራቢ መደብ ኢሽራካህ ዓብዱራሕማንን ብ28 ለካቲት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወን እተን ጋዜጠኛታት ኣብ ርእሰ ከተማ ደቡብ ዳርፉር ኒያላ ንደቂ ኣንስትዮ ሰብ ሞያ ሚድያ ኣብ ዝተኻየደ ዓውደ መጽናዕቲ ድሕሪ ምክፋለን ከም ዝተታሕዛ ገሊጹ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ንኣባላት ፕረስ ብዘይ ፍቓድ ምእሳር ደው ከብል ኣለዎ ኢላ ዞባዊ ዳይረክተር ሲቢጄ ሳራ ቁዳህ
بمسرت منشطات وشتعدي اتندك انستيو بزي وقعو خستي يخون حقاوي وكلنا أبيت مأسرتي كوريان يالا تأثيرنا اللواء اتهصص حقاوي قجلنا هصص وان طبقاتات نتصبصب الرقاقيصو دكتور مناخير مصطفى السانوسين ازدهر عبد الله موليم محمدن زركبوم توسخت وصلات كم زلو يقلص اتو قجل ابت حينتات قلطف دقف زقوصاصرو خبابيتات زسرح سرعه فردي زي مهلاو نتندك انستيو خبير سقاين صوتاو عمصن كم زغاطمن تقيسو سي بي جي بوحدو خالوت شوعات غازيتنياتات دهايوم كم زطفون ناصر ريبورتر معمر ابراهيم دما كبتقم 2025 جميرو ابتحت قيدي اتحايلي خمزلون املكيتو حالتات قلطف دقف بزعبات مأسرتي بوقعوي رئيتو ايهابن كبرات تخاتلتين لو مزبل يوم زيناتاتنا ازوم كتكتاتلوم زصلاحكم يمسلوني رم صباح بقال اوت زيناتات كساب نرخب سسنايو نمنيلكم